ماشاء الله. پنا بمرو سوار، منشي ٻير بمرو جو ڳوٺ، گهوڏا ڇپن مير جتو ڳوٺ، سنڌ سينگار کوڙي نالو، شاعر عالم خان بمرو. ماشاء الله گهڻو ڳوٺ ميدان ۾ ڇپن مير جتو ڳوٺ، شاعر آهي عالم خان بمرو. هيڏانهن موريل فقير بمبري جو ڳوٺ، سوار لال خان بمبرو، منشي ٻير بمبري جو ڳوٺ، سوار پنا بمبرو. جنهن جو سوار آهي عالم خان بمبرو، سنڌ سينگار ٿيل نالو. ماشاء الله منشي ٻير بمبري جو ڳوٺ، سوار پنا بمبرو. هن کان بعد تيار هجن محمد نياز مهر، جست هالي ٻڍو ۽ پنهل ٻمرو. سوار لال خان ٻمرو، هوڏانهن شبل مير جت ڳوٺ، سنڌ سينگار اٺ جو نالو، سوار آهي عالم خان ٻمرو. وڏي مهرباني سوار پيراڻي بمب کلو وچ ميدان ۾ ويٺڙي موريل فقير بمب جو ٻئي پاسا لال خان ڀريو پيو ٿئي لڳي تاڙي لال خان لال لڳي تاڙي ماشاء الله هيڏانهن شبن مير جت جو اٺ سنڌ سينگار اٺ جو نالو سوار آهي عالم خان بمبرو هوڏانهن منشي ٻير جو اٺ ڪانگل اٺ جو نالو سوار آهي پنا بمبرو واهه تنهنجي قابليت ٻئي پاسا ڀريو پيو وڃي. هينئر پيار هجن محمد نيال مهر دست هالي ڳوٺ ڀلو ڳوٺ ميدان ۾ اٿل شبن مير جتو ڳوٺ رپ سان تعلق رکندڙ جنهن جو سوار عالم خان بمرو هوڏانهن منشي ٻير بمري جو ڳوٺ سوار پنا بمرو هوڏانهن موريل فقير بمري جو ڳوٺ سوار آهي لال خان بمرو. پنا بمرو سار، ڪانگل اٺ جو نالو منشي ٻير بمري جو اٺ، هوڏانهن شبن مير جتوئي اٺ رپ سان تعلق رکندڙ سوار عالم خان بمرو، هوڏانهن لال خان بمرو موري فقير بمري جو اٺ، واسينگ اٺ جو نالو. زميندار حاجي نظر محمد شنباڻي، رئيس اقبال خان شنباڻي، حاجي مور دين ۽ هوڏانهن شمن علي شنباڻي. وڏي مهرباني دوستن جو جيڪي صبح کان وٺي هن ميلي ۾ تشريف فرما ٿيا انهن سان گڏوگڏ شبر مير جت ۽ شير محمد مري جيڪو شير خان سان مشهور راوري اسٽاپ کان ان جا ڀلو عرف جلال اٺ ۽ مور اٺ جو وڏي مهربانيون.